فمن يكفر بالطاغوت ويؤمن بالله فقد استمسك بالعروة الوثقى لا انفصام لها والله سميع عليم. الله ولي الذين آمنوا يخرجهم من الظلمات إلى النور والذين كفروا أولياؤهم الطاغوت يخرجونهم من النور إلى الظلمات أولئك أصحاب النار هم فيها خالدون. وقال النبي صلى الله عليه وسلم: من قال لا إله إلا الله دخل الجنة. محمد کی محبت دین حق کی شرط اول ہے، اسی میں ہو اگر خامی تو سب کچھ نامکمل ہے۔ بلغ العلا بکمالہ، کشف الدجی بجمالہ، حسنت جمیع خصالہ، صلوا علیہ وآلہ۔ اے عاشقان حسن جمال محمدی، صلوا علی محمد و آل محمدی۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. عزیزان محترم، منی واجہ و دوست و بزرگاں، منی قابل قدر سامعیناں، اللہ ءِ لک لک فضل و کرم و اللہ ءِ وتی احسان انت کہ اللہ جل جلالہ عم نوالہ ءَ مارا و شمارا اے جمعہ ءِ بابرکتیں روچا وتی مسجد ءَ آورت و جمع فرمائینت۔ دعا بکنیت کہ رب کائنات مارا و شمارا دین اسلام ءِ سمجھ عطا بفرمائینیت۔ اللہ پاک اسلام ءِ راہ و رہبندانی سر ءَ صحیح معنی روگ ءِ توفیق مارا شمارا درسانا نصیب بفرمائینیت۔ عزیزان گرامی، جیسے کہ مارا شمارا درسانا معلوم انت، بلکہ ہر کسی ءَ را اے گپ انگت تک معلوم نہیں تو انشاءاللہ را مروچی معلوم بہ بی کہ پاکستان یک قانونی بنائینگا، یک بلی یعنی پاس کنگا انت۔ آ بلے توکا مردم سمجھ کار نہ کنت، عقل حیران انت کہ یک انچیں ملکے توکا ای بل ببنی کہ آ ملک مقصد ہی اسلام خدمت ہیں، آ ملک بنتا پہ اسلام خاطرہ۔ پاکستان کا مطلب کیا؟ یہ بلائیں اعلانی بوتا، نعرہ بوتا، پاکستان کا مطلب کیا؟ لا الہ الا اللہ۔ یعنی اللہ انگریز تسلط چی، انگریز سامراجیت و ظلما چی کہ آ ٹیمبا برطانیہ جو اتکگ ات، آئیا ہندوستان سرا حملہ کتگ ات، ہندوستان سرا قبضہ کتگ ات۔ تو ہندوستان سجیں مردماں، خاص کر مسلماناں، آ الگ موضوع ء، سرا من گپ جنگ نہ لوٹگا ہوں۔ علماء دیوبنداں، علماء کراماں، سجیں مسلماناں مل کر یعنی کہ انگریز آرا چہ ملک توکا کشت، در پہ در کو۔ اے انگریز تاریخی کہ ہر جاگہ مسلمانانی ملکاں پترتا، اودا ظلم کتا، جبر کتا، اودا قبضہ کتا، اودا تسلط وتی جاری کتا، بلے اودا پہ بے عزت بوتگ و در اتکا۔ برطانیہ ء روچ ہچ جاگہ نہ بکتا۔ ہر جاگہ کہ روچ بوتا، برطانیہ حکومت بوتا، اے انچیں بلائیں ایشی سلطنتی بوتا، لیکن اشرا وقتی کہ مسلمانانی گوما کتی گون، تو اشرا پوریں ایشیا توکا ذلیل کنگ بوت، حتیٰ کہ افغانستان چہ کشگ بو، افغانیاں جت، اودے مجاہدیناں جت، ہندوستانیاں جت، برحال ہر جاگہ اشرا عزت نہ بوت۔ تو ہمے انگریز ادا اتکو بلائیں، برحال مسلماناں نقصان دات، یقین بکن۔ واللہ اگر تاریخ تو بوانے، انگریز ہمے مسلمانانی اسلام آرا انچو کت و دات کہ آ گپ نہ بیت۔ نوک نوک انگریز اتکگ اتاں ہندوستان توکا، آ ٹیم پاکستان نہ بوتا، درو یک بوتگاں۔ تو انگریزا ہندوستانی مردمانا کار پرمات۔ کارے دورانا یک بلائیں بتی درکیت، بلائیں خزانہ چہ زمین درکیت۔ کاروالا مزدور ہمے خزانہ زوراں براں ہما انگریز کرا کہ اے مال چہ زمین درتکا، مئے واسطہ حلال نہیں، لہذا ما آورتا ترا سر کتا کہ حکومتی تئی ایں۔ انگریز حیران بیت کہ اے وڑیں انسان ادا، اے وڑیں مردم۔ رندا کہ ایشی حکومتی قائم بو، تاریخ تو ورقاں، تاریخ ورق گردانی بکاں، برو تاریخ بوان تو حیران بے۔ رندا کہ انگریز ادا وتی حکومتی قائم کت، مخلوقانی ذہن سازی کت، مخلوقاں چہ انگریزاں چہ رنگ زرت، مخلوقاں انگریزاں چہ اثر زرت۔ رندا یک مردی آرگ بوت، گوشی، ایشیا یک گونڈویے گوش برتگ و سہران کشت و گونڈو آرا کشتا۔ انگریزا چارت، پجا تو ہما نئے کہ بلائی خزانے تو آؤ تو کہ مئے واسطہ اے حلال نئے۔ و مرچی تو گونڈویے سہر کشتگن تو آئی گوشے والی و جونکا کشتگن تو آئی جند کشتا۔ انگریز گوشی، شمئے گناہ نئے، شمئے قصور نئے، اے درو مئے اثر شمئے توکا اتکگ۔ انگریز یعنی کہ وت ہمے وڑیں چیزے، دزی، آئی زندگی ہمے پیمیں، یقین بکن۔ آرا گوں اے چیزاں مطلب اشی کہ واسطہ نہیں، اگر آرا موقع رسی، آ بالکل ہرچی کنت۔ لیکن منی وتی اخلاقی تباہ کتا، منی وتی زندگی برباد کتا۔ یقین بکن، وقت و زمانہ انچیں یک دینی شوقی بوتا، دینی ولولہی بوتا۔ آ زمانہ علماء جو کتاب لکھتے، مردم حیران بیت، انگریز آگا چی بعد پدا دنیا چی بوت۔ ہمیں انگریزا غلام احمد قادیانی را تیار کو کہ تو نبی ببن، ما ترا نبی بنائینا، ما تئی گوما گونا، ما تئی سپورٹا۔ مرزا غلام احمد قادیانی را نبی بنائیں تو آئی نبوت دعویٰ کت۔ مستریں کار چرا ہمے گت کہ بگو ما نبی ہوں، جہاد حکم نہیں بگو، اللہ جہاد حکم کینسل کتا۔ مرزا غلام احمد قادیانی گوشت کہ جہاد نوں نیست، لہذا انگریزانی خلاف جہاد کنگ گناہ انت۔ تو باقاعدہ یعنی نوکیں نبی تک انگریزان جوڑ کو تو منظر توکا آورت۔ مرزا غلام احمد قادیانی میڈ ان انگریز انت، انگریزانی جوڑ کتگی مردمیت۔ لیکن طاقت چونی چیزی، زر چونی چیزی۔ وقتی کہ زر اشی پشت لگے، زر خرچ بو عوام سرا، مخلوق اشی منوک بوتا، اشی سرا ایمان اشا۔ مخلوق اشی پشتا اشی رندگیری کت۔ آئیں مرچی لاکھوں مردم، لاکھوں مردم قادیانیاں، لاکھوں مردم تباہ بوتاں۔ اے چہ کجا تباہ بوتاں؟ چمے منی وتی توکا چی، منی وتی معاشرہ چی، منی وتی تہا چی یک دگہ یک مطلب لینی در اتک۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نبوت، نبی کریم صلی اللہ علیہ وسلم آخری نبوت کہ ختم نبوت ہر مومن ایمان انت۔ آئیں مرزا غلام احمد قادیانی یک لشکر جہنم بگوتا۔ تو مقصد گپ ایش انت کہ انگریز تسلط ہر جاگہ بو، آ جاگہ تباہ بوت۔ نو وقتی کہ ما و شما، مئے پیرینا، مئے ہما پرکاں، مئے ہما مطلب شیں کماشاں، یک بلائیں جہادی کت، محنتی کت، بلائیں ہجرتی کت، بلائیں ٹرے کوششی کت اور وتی مطلب اشی کے واسطہ یک اسلامی مملکتی حاصل کت۔ اور اشی واسطہ کے قربانی نہ داتا۔ یہ لمبا چوڑا داستانی موضوع نی، منا اجازت نہ دنت۔ انچو مردم قربانی وقتی کہ دیگ بوتا پمی واسطہ کہ ادا اسلامی قانون باں، ادا مسلمانیت بی، اسلام ادا محفوظ بیت۔ بجائے اشیا مرچی اسلام ءِ سرا چی بوگائیں؟ انو جو یہ بل پیش بوگائیں، ہمیشی بارہ ما لوٹی گوں شما گپ جئیں۔ بل ہمیشی کہ اگر یا غیر مسلمی لوٹی کہ ما مسلمان بی، 18 سال عمرا چی پیشا پیسر آ مسلمان بوت نکا، قانوناً آ خلاف ایں۔ اے قانون توکا یعنی کہ بل پاس بوگائیں، سجی کار بوتگا، نو بس صرف ہما بل آخری مرحلہ توکا ایں۔ یعنی فائنل اسٹیج توکا ایں، لاسٹ مرحلانی توکا ایں۔ ظاہر ایں ہر مسلمان ای بارہ سہی بی، مئے دست رسی یا نہ رسی، لیکن کم از کم ما معلوم بباں، مئے دل توکا ما بزاناں کہ اے یک شر کاری نہیں۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائے، وقتی کہ تو گندے یک مردمی ردیں، منکریں، من رأى منكم منكرا فليغيره بيده، ہر دست سر بدار، دست طاقت مارا نیست۔ ظاہر ایں ما کمزور ہاں۔ اور مطلب شے کہ دست قوت مئے کرا، مئے یعنی وتی شومیا چین یقین بکن۔ اگر ما یعنی کہ وتی توکا کم از کم ای وڑی طاقت ایر کتی کہ اسلام بارہ، دین بارہ کسی اگر بکواس کا مارا دستی طاقت بوتی تو ای وقت سکے شری چیزی، بلے کہ نیست۔ لہذا نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائیں گڑا آرا زبان سرا بگو۔ زبان سرا، کسی را دست طاقت نہیں، گڑا زبان سرا وت مہ وتا مردم وتی میٹنگ مجلسانی توکا ای گپے خلاف گپ بجاں کہ ای چی کاری۔ اگر زبان بھی ترسی، زبان بھی طاقت نہیں، دلے توکا، دلے توکا کم از کم مردم آرا بسمجھی کہ ای چی بوگا۔ فإن لم تستطع فبقلبه، دلے توکا اشرا خراب بسمجھ۔ وذلك أضعف الإيمان، گڑا بزاں ایمان ضعیف ایں، ایمان چٹ کمزور ایں کہ نو مردم یعنی کہ بس دلے توکا تک محدود ایں، بلے دلا چی بعد گڑا پدا دے گنجائش نیست، دلا چی بعد دے گنجائش نہیں، یاد بدار۔ اللہ پاک فرمانی، ان اذا رأيتم آيات الله يكفر بها ويستهزأ بها فلا تقعدوا معهم حتى يخوضوا في حديث غيره۔ جاگے دین خلافا قانون بنگائیں، گپ بوگائیں، دین مسخرہ بوگائیں، دین خلافا کوشش بوگائیں، دین خلافا سازش بوگائیں، آ جاگہ حصہ مبو۔ پادا اودا چیر، تی دست دگہ نہ رسی، پادا۔ یعنی ای چیزا بالکل ممن۔ 18 سال آ چی ساری اگر یک نوجوانی بلوٹی ما مسلمان بی، تو آ اسلام قبول کت نہ کن، پاکستان توکا ای قانون بنگا ایں۔ حالانکہ نوجوان 15 سالہ یکدم نوجوان بیت، بلکہ انچی انچی جاگہ 9 سال مردم جوان بیت۔ 9 سال توکا بلوغت آثار کاینت، احتلام بہ بی یا کہ مطلب اشیں کہ موہ زہار بہ بی، یا کہ کجا مطلب اشیں جو اسلام ءَ جو ہما نشانی ایر کتگا 9 سال بھی اتکنت۔ اگر نہ 15 سال توکا وہ ہچ شک نیست۔ 15 سال مردم سرا نماز فرض بیت۔ 15 سال گونڈو کہ 15 سال بو روچگ آئی سرا فرض بیت۔ 15 سال گونڈوی حجا برو، انو گونڈوی نہیں، حج آئی ادا بیت۔ اگر یک گونڈوی 14 سال، 11 سال بالغ بو، احتلام مطلب احتلام بو یا کجام صورت بالغ بو، بس آئی سرا ہما ٹیما نماز فرض بیت۔ لیکن آخری حد 15 سال ہے۔ 15 سال بس آ بالغ ہیں۔ یعنی یک مردمی 5 سال بالغ ہیں، آرا مسلمان بوگی ہیں۔ حکومت پاکستان قانون جو انو پاس بوگی، اللہ کے پاس مبات، اللہ کی شی دیما جو رکاوٹ آں، ہما رکاوٹ کامیاب بباتن۔ یعنی 3 سال انتظار بکن تا من 18 سال بی۔ اور اے نہ کہ 18 سال کہ بو پہ ہلو ہالوکی، پہ وشی، پہ گل و شادانی مسلمان بی، نا۔ بروتے سیشن توکا، عدالت توکا، اودا سرٹیفکیٹ حاصل بکن، یا پری برو درخواست بدا، من مسلمان بوگ لوٹی۔ آ 7 روچا چی بعد آرا پدا لوٹائنا۔ اور 90 روچے ٹیم بھی دیاں، 3 ماہ ٹیم، برو سوچ بکن۔ جیسے کہ یک انچیں کاری کنگا ہیں کہ آ کار خطرناکیں کاری، جیسے یک مردمی آرا العیاذ باللہ مثلاً تو گوشے کہ ما منشیات فروشیا یا کہ ما اشرا دزی و ڈونگی توکا، مطلب اشیں کہ شامل کی وتی گروپا، نو تو آرا گوشے 3 ماہ ترا موقع ہیں، برو وتی مردمان جست کن، برو سوچ بچار بکن۔ چیا کہ کار خطرناک ہے کہ اشی توکا تو پترگ لوٹگا ہے۔ اسلام آرا خطرناک کتگ و ایر کتا، 3 ماہ ترا موقع ہے، 3 ماہ تک آئی آرا یعنی کہ مہلت دیگ بی، سوچ بچار۔ اے 3 ماہ توکا ظاہر ہے آئی سر سختی ہم کنگ بی۔ ہو سکتا ہے کہ آئی مردمان گوشگ بی ٹارچر بکنے۔ ہو سکتا ہے اے 3 ماہ بلائیں گیپ ایشی آرا پدا بجارینگ بی بی۔ 3 سال توکا انچیں وڑی بکن کہ اے بلی اسلام چہ دلپروش بی بی ہم بوت کن۔ 3 سال بلائیں گپے۔ اگر اے 3 سال توکا اے وفات بکن، اے 3 سال توکا اے نمیری، گڑا مطلب اشی کہ اسلام قبول مکن۔ اگر یک مرد و جنے کہ مسلمان بو، مثلاً ہندو، دو ہندو مثلاً مسلمان بو، مرد و جن، نو اشانی چک تک کہ 18 سال نبی ایمان آورت نکنت۔ اے عجیبیں گپے و سمجھا چہ ڈن انت۔ خدائے قسم ہے، انو امریکی فوج جو شتا افغانستان چی، امریکہ فوجی جندا، آئی ویڈیو وائرل ہے، گوں وتی فوجی ڈریس گوما ڈائریکٹ انچو کہ افغانستان چی امریکہ سر بوتا، ڈائریکٹ شتا مسجدا اسلامی قبول کتا، ویڈیو وائرل۔ امریکہ توکا وہی قانون نیست کہ ترا ایمان آرگ واسطہ بری عدالت چکر جنگی۔ اما امریکہ کہ اسلام دشمن انت، اسلام خاطرہ وتی کربانی کرب خرچے کتا، اسلام بتے دشمن، آئی کرا بھی قانون نیست کہ منی اگر یک مردم اسلام آرگ لوٹی اور عدالت چکر جنگی، آ عدالتانی توکا چکر بجان۔ ایشرا جست کنگ بو کہ تو چونیا مسلمان بوگا ہے؟ گوشی وقتی کہ ما یک نرغی توکا پسیتن طالبانانی، تو ما بالکل یعنی انچو شتن کہ مارا بکشا، ما اشانی سر چی چی نکتا، لیکن طالبان یا ما مستر کمانڈر اعلان کو، ہر کا دستا چست کن، ہرا معافی ہے۔ گوشی مئے توکا درستاں دست چست کو، بلے ما ہمے نیتا دست چست کو، ما اگر امریکہ شتو، ما امریکہ مسلمان بی، ما وتی ملک توکا اسلام اری قبول کن، اور ما وتی ہما قول سرا ہمیشی اتکگو مسلمان بوگوں، باقاعدہ اشی ویڈیو وائرل ہے منی عزیز۔ تو یعنی یک پاکستان توکا، یک اسلامی ملک توکا کہ پوری دنیا یعنی ہمیں سمجھت کہ پاکستان اسلام محافظ انت، پاکستان اسلام قلعہ انت، اسلامی جمہوریہ پاکستان۔ ادا اگر ای وڑی قانون ببنی، ادا اگر ای وڑی بل پاس ببی، تو منی خیالا مردم یعنی گڑا چی نو بکا، چی بسوچی، چی آئی دماغ نو کار کنگ یلہ داں، یہ بالکل مردمانی پہ زور گنوک کن۔ یہ طریقہ ہی نہیں، یہ وڑی نہیں، یہ وڑو ڈول ہی نہیں۔ اسلام آرا یعنی تو لوٹے مشکل چہ مشکل۔ قانون توکا ای بھی ہستی، اگر یکی اشانا مطلب اشے کہ کلمہ وانیت، آ 5 سال یا 3 سال جیل بی۔ اگر یک مردم یا مسلمانی، دو مردم مسلمان بوتا، مطلب یکی مسلمان بوتا، اتکا اسلام توکا نوشر کسیا نکاح وانیت، آ بھی جیل۔ پرچہ تو ای مسلمان ار نکاح وانیت؟ یعنی انچو اسلام سخت کنگ بوگا انت۔ ای اسلام ہے، ای امن دین ہے، ای شانتی دین ہے، ای تئی جنت دین ہے، ای تئی کامیابی دین ہے، ای دین قیامت تک چلوکیں دین انت۔ ای دین برکت چی شما مرچی ممبر ات، ای دین برکت چی مرچی شما وزیر ات، ای ہمیں دین برکت ہے کہ مرچی شمارا عزتی است۔ اگر ای دین مبوتی، مثلاً ای دین نام مبوتی تو کجا چی وزیر بوتے؟ باریں تو کجا شوانگی ات یا بر چی ات؟ ہما دین کہ آئی وجہ چی تو مرچی عزت ہے، ہما دینا را نقصان دیے۔ تو آ اعلان کو کہ من ریاست مدینہ بنائینی۔ ریاست مدینہ توکا اسلام انچو سخت کنگ بیت۔ تو دنیا را گوشگا کہ ریاست مدینہ من قائم کنگا ہوں، ریاست مدینہ توکا یہ تصور است۔ ریاست مدینہ ترا ہمیں وڑے سوج دنت۔ خدا را ای کار نیا، اللہ غافل نہیں۔ وما اللہ بغافل عما تعملون، اللہ غافل نہیں شمے کار۔ شما اسلام خلاف اس چیز سازش کنگا، اللہ غافل نہیں۔ لیکن اللہ پاک وقتی کہ گرگا بے، وقتی گرفتہ بے، گڑا برو اشرف غنی ءَ را حالی پرس۔ اللہ گرگا بے، گڑا برو جارج بش ءَ را حالی پرس۔ برو گڑا ٹرمپ ءَ را حالی پرس۔ اللہ کہ گرگا بے، برو گڑا اے دگراں کہ اسلام واسطہ، اسلام خلاف کتا، اسلام سازش کتا، برو آن حالی پرس۔ واللہ ای کاری نہیں۔ اسلام آرا محبت بکن، اسلام ترقی دنبا ببو، نہ کہ اسلام آرا تو لوٹے کہ ما دبائینی۔ مشرف اسلام آرا مزنی دبائینی کو بگو کجے تو۔ مچ کے تی ناما گی بشری۔ کے ترا جست کن۔ کے ترا ہچ ویلیو نہ دا۔ مچ کس ترا را حساب نہ کنگائیں۔ بلکہ تی تذکرہ نیستاں۔ پاکستان کوئی اخباری تو پچ کن، منا نہ لگی کہ آئی تو کشی نام مان بی بی۔ یک زمانی سرخیانی توکا مردے پوٹو نام ات۔ ہر جاگہ مردے نام ات۔ نو پرما بریت منی خیالا کالمانی توکا تک اشی نام ات نہ گندے، ما بقایانی توکا بھی اشی نام ات نہ گندے۔ اے دنیا صرف چند روچے گند۔ ادے عزت چند روچ، ادے صحت چند روچ، ادے مالداری و ادے زندگی چند روچ۔ ادا چوشیں کاری مکن کہ اللہ ترا چہ ناراض بہ بی اور پہ تئی واسطہ اللہ غلطیں فیصلہ را بداں، یعنی سزا را بداں۔ چہ تو ہما وڑ کنے، اللہ پاک ہما وڑ کن۔ ہما وڑی کرد کنے، اللہ ہما وڑی کار تئی واسطہ کن پدا۔ مخلوق بالکل عبرت نہ گیت۔ اینچو واقعات باں ہچ عبرت نہ گراں۔ اینچو کرد کناں، ہچ عبرت نہ گراں۔ حالانکہ روسا، سوویت یونین ءَ امریکہ را گوشتگ ات کہ ما ادا ذلیل بوتوں، درت کو، تو ای غلطی مکن۔ گوشی نہ، تو نہ زانتا، تو جنگ طریقہ کے نہ زانتا، تئی کرا آ تربیت یافتہ فوج کے نہ بوتا، شر تئی فوج بلائیں تربیت یافتہ یا بیا۔ تو منی عزیز، ادا اسلام انت۔ اسلام گوما اللہ انت، یاد بداری گپا۔ کسی سمجھا کے شر، کسی سمجھا نے شر۔ اسلام چہ برزا چہ آئی فیصلہ کاینت۔ مجاہدینانی مدد چہ آسمان کاینت۔ او مروچی اگر من تو اسلام گوما ای وڑ کناں، واللہ العظیم ای بلائیں خطرناکیں نقصانی، بلائیں۔ سبحان اللہ، قرآن اعلان کنگا انت۔ قرآن اعلان گوش بدارت۔ قرآن ای گپا جنگا انت کہ زبردستی کس کسارا مسلمان کت نہ کنت۔ پہ لٹے زورا، پہ تپنگے زورا، پہ تیر و تلوار و زہمانی طاقت سرا کس کسارا مسلمان کت نہ کن۔ اللہ ای چیزا نہ منیت۔ لیکن اگر یک مردمے وتی خوشی ءَ چہ مسلمان بہ بیت، یک مردمے وتی رضا ءَ چہ اسلام ءَ قبول کنگ لوٹیت، یک مردمے اگر لوٹی کہ ما اسلام ءِ توکا کائیں، دنیا ءِ کوئی بھی طاقتی، دنیا ءِ کوئی بھی مردمے آئی ءَ را زبردستی داشت نہ کن، اگر بداری، گڑا اے اللہ و آئی ءِ معاملہ بیت، گڑا اللہ ترا یل نہ داں، یاد بدار۔ اللہ گڑا ترا نہ بخشیت، گڑا تئی انجام ہم سک برا بی، بلے ترا انو طاقت نشہ توکا ترا معلوم نہ بوگا۔ اللہ پاک فرمانی، لا اکراہ فی الدین، دین توکا ہچ جبر نیست، دین توکا کوئی زور و زبردستی نیست۔ پہ زور کس کسارا دیندار کت نہ کن، پہ زور کس کسارا کلمہ وانیت نہ کن۔ لا اکراہ فی الدین۔ قد تبین الرشد من الغی۔ واضح بوتا رشد چہ غیا چی، واضح بوتا ہدایت چہ بربادیا چی۔ واضح کنگ بوتا، اللہ پاک فرمانی ہدایت و رشد خرابی و غی و بیکاری ءَ چی۔ لہذا اللہ پاک ءَ یک نیمگی ءَ روشنائی کتا، دومی نیمگا تہاری۔ یک نیمگا رشد و ہدایت انت، دومی نیمگا گمراہی و بربادی انت۔ اسلام ءِ توکا کوئی سختی نیست، لا اکراہ فی الدین۔ پہ زور کس کس ءَ را مومن کت نہ کن، مسلمان کت نہ کن، پہ زور کس کس ءَ را دین آورت نہ کن۔ لیکن اللہ پاک ءَ روشن کتا، انچو کہ ما عرض کو امریکی شو امریکہ مسلمان بو، تو یہ اللہ پاک ءَ آئی ءَ را رشد پیش داشت۔ باز چم بنداں، کوراں، آ رشد ءَ نہ گنداں، بلے باز انچی ہستے کہ آئی رشد پچیں، آئی ہدایت ءِ چم پچاں، آئی سمجھگ ءِ گوں آئی سمجھگ ءِ صلاحیت اللہ پاک ءَ برابر کتا، آ زان کہ حق چی ایں۔ وقل جاء الحق وزهق الباطل ان الباطل كان زهوقا۔ بگو کہ حق اتکگ و باطل ءَ را نوں تچگی ایں، حق کہ اتکا باطل ءَ را نوں ادا دارگی نہ انت، باطل نوں لازم تچیت۔ چیا کہ باطل و چونائی ءَ زہوق تچگ ءِ واسطہ انت۔ باطل ءَ را چونائی ءَ تچگی انت۔ یکے ءَ گلبدین حکمت یار ءَ را سوال کو کہ تئی خیال ءَ سوویت یونین، روس پہ عزت تتکگ امریکہ؟ یہ اچھے وشیں سوال یا چیشی پہ جواب بھی انچو وش۔ گوشی ایشی آگ زرتگ و آئی ءَ پر۔ سمجھتے نا؟ اشترا را گوشتی لکپا وشتریں، اگر ایر کپا، گوشی دوئینانی سر لعنت۔ آ بھی ہمے وڑا پہ ذلت، ای بھی پہ ذلت، بلے آئی ءَ کموکی پہ عزتی وتارا مطلب ایشی کشے، ایشی وڑا شپ وقت ءَ لاپتہ نہ بو۔ ایشی وڑا شپ وقت ءَ کس کس ءَ صحیح نہ چونت ات۔ تو بہرحال کہ باطل ءَ را تچگی اگر حقیقت تو لوٹے، باطل تچگ ءِ واسطہ ہیں۔ ہاں، باطل وقتی طور پر ترا تکلیف داں، تئی مردماں کشی، تئی جاگاں تباہ کاں، ترا را نقص داں۔ ان الملوک اذا دخلوا قرية افسدوها وجعلوا اعزة اهلها اذلة۔ اللہ پاک فرمانی، ای ملوک کہ کایاں، ای بادشاہ کہ کایاں، ای بلائیں جابر و ظالم کہ کایاں، یک ملک توکا فساد پھیلائنا اور عزت دار مردمانی عزت خراب کنن اور ادا فساد پھیلائنا۔ واقعی اتکو ادا فساد و خوب پھیلائیں، لیکن آخر کی فسادی تتک اور انچو تتک کہ ای سیاہیں یک کلکی ایشی چہرہ سرا قیامت تک ایر بو۔ اور قیامت تک یعنی کہ ای بے عزتیں، بلے اگر وتی واسطہ بزاں ای گپا نزاں و نزاں۔ بعض مردم مچیں کہ آرا مطلب شی عبرت نہیں۔ بعض مردم ہستیں کہ آرا بالکل یعنی کہ بار بار ہما غلطی دورانی۔ تو اگر اشرا نو عقلی و سمجھی اس نو ای غلطی نہ کن۔ اگر بکن، اگر بکن گڑا گپ ہمائیں۔ شمارا اگہ یاد ایں، بچا شمبو، گرمیں آپاں بیار۔ گپ ہمائیں۔ اگاں کائے شمبو گرمیں آپ ہستاں۔ تو منی عزیزاں، ما عرض کنگا تو ای بل کہ پاس بوگائیں، ای بل ءِ ہمینچو خلاف بہ بی کمیں۔ دنیا ءِ خطرناکیں کافرانی ملکاں تک ای وڑیں بل پیش نہ بوتا کہ ای پیش کنگا۔ کوئی بھی امریکہ، امریکہ درا عیسائی یا اگر بلوٹاں ما یہودی با آرام سر بوت کنا۔ بلوٹی ما کمیونسٹ بھی، بلوٹی ما دہریہ بھی، بدھسٹ تو کر رہی، کجا رہی، کوئی قانون نیست۔ ای واجہ قانون پیش کنگا، بلے تو کئی خوش کنگا واسطہ چو کنگا اللہ بزان۔ ای کئے کہ تو آئی اشارہ سرا ای وڑیں کردار کنگا ئے، ای کجا ہمان کہ تو آنی واسطہ کار آئے؟ سمجھتے نا؟ تو ای حال بنائیں تا ملک، واللہ ای پیم ملک حال انت۔ ای وڑ کہ اگر ممبران ببا، وقتی کہ میں اسمبلیانی ممبرانی حال ای ببی، گڑا اللہ وت رحم بکنات۔ اللہ وت رحم بکنات کہ گڑا ای چہ پیما اسلام آرا مطلب شی، ای و لوٹے اسلام بس ختم بہ بی دیری تو من نعوذ باللہ، العیاذ باللہ، اسلام ختم بہ بی۔ واللہ اشان بالکل اسلام گوما الا ماشاءاللہ من نوشی کہ درو، بلے چیزی ہستے اشان اسلام گوما ہیچ لگاؤ نیست، اسلام گو محبت نیست۔ حضرت مولانا مفتی محمود رحمت اللہ علیہ، مولانا فضل الرحمن صاحب والد صاحب وقتی کہ وزیر اعلیٰ ات، تو ہمیں مطلب ممبران یکے جست کو کہ بارے چون ای واجہ گڑا ای باز دیندار، گوشی اب ما سک پریشان ہم، گوشی ہر جاگہ گوشی بس نماز ٹیم مار دن نماز دی ما اوشتات ہم گو۔ او ہر جاگہ مطلب ای نماز ٹیم بھی گوشی بھائی نماز ہیں۔ نوں ما کجا برواں دے در نمازی بارے ما چون ما چو اوشتگ گوں چہ شرما چی۔ یعنی اے وش نہ بوتگاں کہ پرچا یک دینداری وزیر اعلی۔ پرچا یعنی کہ ہر جاگہ نماز کن ما مجبور نماز کنوں گوں چہ شرما ما چون بکنوں۔ تو اے حال ہے۔ مقصد ایشی کہ جب تک دینداریں مردم تئی پارلیمنٹانی توکا نہ رو، برزا نہ رو، واللہ ہر روچ اے وڑیں بل پیش بنت و ہر روچ اے وڑیں پریشانی۔ آئے دن ما شما اے وڑیں چیزاں گنداں۔ تو بہرحال اللہ پاک فرمانی اسلام توکا کوئی سختی نیست۔ اللہ پاک فرمانی ما ہدایت و رشدارا و گمراہیارا بالکل واضح کتا، الگ الگ کتا۔ فمن یکفر بالطاغوت ویؤمن باللہ فقد استمسک بالعروۃ الوثقی لا انفصام لها واللہ سمیع علیم۔ نوں شمے توکا دو گروہ آں، شما دو گروپ توکا بوتے۔ یک گروپ ہمائیں کہ طاغوت کفرا کنت، من طاغوتا نہ منی، من سرکشی نہ منی، من کفر نہ منی۔ یک گروپ ہمائیں کہ طاغوت کفرا کنت، طاغوت انکار کنت، و یؤمن باللہ، اللہ سرا ایمان کاری، فقد استمسک بالعروۃ الوثقی، گڑا اشیا مضبوط گتا ما کڑیارا، اشیا مضبوطی گوما کڑیارا داشتا، لا انفصام لها، اے انچیں کڑی کہ کدی بھی یلا نبی نسیدیت۔ انچیں کڑی داشتے کہ نسیدیت۔ واعتصموا بحبل اللہ جمیعا ولا تفرقوا۔ مضبوط بدارے اللہ ءِ لونجان کتگی سادارا، اللہ ءِ حبلالا، اللہ ءِ رسیارا، اللہ ءِ سادا مضبوط بدارے۔ صحابہ کرام اشی تفسیر کنن کہ اللہ ءِ جو مضبوطی ساد چی انت؟ یاد بدارے، یہ گپی پوائنٹ گپی۔ ساد کدی یک تل بوت نہ کن۔ ساد ہمیشہ دو تل ریسگ بی۔ ہر کجا مردم کہ ساد رستا یا ساد دیستا زان، پیشا زورن دو تلا روان با، روان با ماندیاں کنا سادی بری دو تل با۔ یک تلی قرآن، دومی تل حدیث۔ اللہ ءِ لونجان کتگیں ساد دو تل انت۔ یک تلی قرآن انت، دومی تل حدیث انت۔ نبی ءَ فرمائیں، من چی دنیا روگا ہوں، لیکن دو چیز من پر شما یلہ دیگا ہوں، کتاب اللہ و سنت نبی۔ اللہ ءِ کتاب قرآن اور دومی اللہ ءِ نبی ءِ سنت یعنی حدیث من یلہ دیگا روگا ہوں۔ شمے توکا ہر کجام مردما اے دوئیں چیزانا مضبوط داشت، آ کدی گمراہ نہ بیت، آ کدی برباد نہ بیت۔ ایشاں مضبوط دارے، سیدھا ترا جنت ءَ برن داخل کنن۔ ہما روچا کہ تو قرآن و حدیث اے دوئیں سادانی وقتی کڑیارا یلہ دیے، یعنی انچیں سادی کہ تو قرآن یلہ دی، حدیث یلہ بی، حدیث یلہ دے، قرآن یلہ بی، ناممکن ہے۔ ادا یکی نہیں کہ تو یکی دارے، دومی تو شمن نداری، نہ، یکی نہیں۔ تو اگر ساد گتا بزاں قرآن و حدیث دوئیں ترا گونا، ترا اگر ساد گون نہیں، ترا دوئیں گون نہیں۔ لہذا ہر کجا مردم ای حبل اللہ، اللہ لونجان کتگیں سادا یلہ داں، آ دنیا توکا بلکہ سیر و بی، بلائیں بنگلہ بیتی، آباد بی، بلے دنیا آبادی ہچ مقصد نیست۔ جنرل عبدالرشید دوستم کہ رشید دوستمی کنا، مارشل دوستمی بھی کنا، سمجھتے نا؟ تو دیمے بچار تو زانے منوسی کر کپتگ، منوسی شکل۔ دنیا توکا اگر یک اسپیتیں خوبصورتیں مردمی توکا تو منوسیت لوٹے بگندے، گڑا جنرل رشید دوستم فوٹو بچار، سہرگی بلے منوسی، شررنگی بلے منوسی، نحوست آئی دیما چی واضح انت۔ بکواسی کتگ ات کہ ما چی کی آ کی زم جی انچو تدگار بو، کس نہ کجا ایں۔ کربانی لوگ طالبانانی حوالہ انت و سجہیں مالیت سر قبضہ بو۔ او اے سینہ گندی و زاریں ہارٹ اٹیک بہ بات، بلے اے ممرا تک اے طالبانی دستا نہ کپی، چون نجیب اللہ وڑا تک اے شرعی نہ ٹنگ انت۔ اے ہما ظالمی 10,000 مجاہدان اشیا گرماگا کنٹینر توکا بند کو تو اشانی بیچارہ تڑپ تڑپ کر مرتنت۔ ہرکا کہ بچت آہنا بلائیں کنڈ جت و مان کو کنڈانی توکا، بے دردی گما 10,000 مجاہدیناں بے دردی شہید کت۔ اے ہما ظالمیں، اے عبدالرشید دوستم۔ انچیں مردم ہستے، آنی معافیا عوام نہ منی، یقین کا عوام نہ منی آنی معافیا۔ انو یک کمانڈری طالبان گوشن ما سر عام معافی اعلان کتا، بھئی معافی۔ لیکن مخلوق اتکاں، واجہ ایشی ما معاف مکن، یک مردمی نام ہاشمی، ایشیا معاف مکن، ایشیا را 40 کچک بوتا، ایشیا مردمانا زندگا کچکانی دیما دور داتا، ایشی کچک مردم خور بوتگا، آدم خور بوتگا۔ مخلوقانی جنینانا برتا، سے سے روچ گار کتا داشتا۔ مجالی یکی بے بوشی کہ تو چا چو کنگا ئے؟ لیکن ای ظالمیں شیطانی میڈیا اشاں پیش نداریت۔ چی چی ظلم بوتا۔ مرچی افغانستان عوام گوشگائیں کہ مئے جان چٹتا، جنین گوشگا مئے جان چٹتا، ورنہ ساریا مئے اسکول اتکاں بچکا مئے گو چی نہ کتا، مارا دست جتا، مئے گو بدتمیزی کتا، نو پرما یکی بارے تو جنکانی نیمگا بچار۔ آ گوشن طالبان مئے پت و برات آتکگاں، مارا نو تحفظ حاصل ایں، ورنہ چدو ساری مئے چی حال بوتا؟ مارا اغوا کنگ بوتا، ما بے عزت، ما وتی شرما چی کئے گپ جت کن؟ لیکن اللہ یک ہر چیزا را یک حدی کتا، ظلم یک حدی۔ واللہ کہ ظلم کتا اشاں، زیادہ عالم، صوفی، نمازی، متقی، پرہیزگاری مردم گتگاں، کچکان دیما دور داتا، کچکان شما بورے۔ اور وت سین چارتا۔ رب کعبہ قسمی، منبر رسولیں، مجاہدانی دپا مان کتا فٹرول، جتا آس، نو توکا آس بنے، ان مردم تڑپگا، ای گلا چی ناچ کنا، یعنی کہ ای ناچے وشی نامی کتے کہ رقص بسمل، یعنی مرگے ناچ، رقص بسمل۔ یعنی ای تڑپگاں آس رو کہ ای گلا بالاں کہ ای مئے دشمن چو مرگا ایں۔ ہمے طالباناں ترا عفو کو، ترا معافی اعلان کو۔ لیکن باز شوم و شانزانی چم بنداں۔ باز مردم بس یعنی مال ہوس۔ تو مرچی برو امر اللہ صالح لوگا چچو میلیون ڈالر درتکا، سہرانی عشق۔ مردے لوگا درگاں۔ ای یعنی نائب صدر بوتا کہ اشرف غنی باندا پوشی مرگیا، مری آئی چی بعد ہمیں صدر بوتگت۔ اشرف غنی بریف کیس پر کتا دزت و بو۔ اشانی توکا ہر یکی دست رستا لوٹ ماری کتا۔ لیکن چی باز مردم بس لوٹی ہرچی بی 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 بد عیاشی مار بوتا۔ مئے دلا عیاشی لوٹتا، ما ہر کجام جنکی دلا لوٹتا، ما چس کتا برتا، ما عیاشی برابر میں بوتا۔ نو کہ عیاشی بندے جگری زرت کگن۔ نو کہ عیاشی بندے نو 95% الحمدللہ امن قائم ہے۔ نو بگو تو بیا اغوا کن ترا نٹنگت۔ نو تو بیا اے وڑی کار بکن تئی پیم بیت۔ تو اسلام ہما چیزیں، اسلام گوشی منارا بزور، منی قانون ہم بزور۔ افسوس گپے مئے کرا شریعت اسلام یکے قبول کت نہ کن، یعنی انچو بل بنگ ء اسلام تو قبول کت نہ کنے۔ 18 سال ء چی ساری سوال پیداک نہ بی اور 18 سال ء چی بعد 90 روچ ترا رگڑینی، ترا یکے مجبور تو نہ کتا، ترا یکے زور تو نہ کتا وغیرہ وغیرہ، ترا رگڑینی پہ زور ترا، یعنی کہ نو پدا یک سرٹیفکیٹ داں کہ تو نو مسلمان بوت کنے۔ جیسا کہ آ یک منشیات یہ بہا کنوکی یک کیمپ یہ توکا روگا ہیں، تو نہ گوشے کہ اسلام داخل بوگا ہیں۔ تو بہرحال اللہ پاک فرمائنی کہ اسلام صاف صافیں مذہبی، اللہ پاک فرمانی اشرا چہ رشد و غی توکا چی، ہدایت و بربادی توکا چی دو حصہ ہیں۔ کجام حصہ تو زورے؟ تو رشدہ زورے، بیا گڑا اسلام۔ غی نیمگا روے، غی راہ مچ انت۔ تو بہرحال کہ اللہ بالکل ای چیز خلاف ہیں کہ یک مردمی، مطلب اشیں کہ اسلام توکا رکاوٹ کنگے کوشش بکن، اسلام بالکل ای چیز نہ منیت اور اسلام ای چیز سر عام خلاف ہیں۔ اللہ اشی مضبوط بدار ای سادا، ای ساد نہ سیدی۔ واللہ سمیع علیم، اللہ اشکنوک و زانتکاری۔ اللہ ولی الذین آمنوا، اللہ دوست ایمان والا آنی، اللہ ایمان والا آنی ولی انت، مددگار انت، ہیلپر انت، اللہ ایمان والانی کمک دیوک انت۔ اللہ ایمان والانی دوست انت۔ اللہ ایمان والانی گوما چی کنت؟ یخرجونهم من الظلمات الی النور۔ تہاری و بربادی و سرکشی و خرابیاں چی روشنائی کاریتش۔ تہاری و ظلماتاں چی روشنائی کاریتش۔ اسلام یک روشنائی، یک نوری، ادا ترا ہر چیز تمیز بیت، ادا ہر چیز فرق تو پدا زانے، ادا زندگی گوازینگے صحیح اصول ترا معلوم بنت۔ والذین کفروا، آ کہ کافراں، اولیاؤہم الطاغوت، آ طاغوتانی سنگتاں، آ طاغوتانی دوستاں، آ سرکشانی دوستاں۔ یخرجونہم من النور الی الظلمات، سرکشانی کار چی انت؟ آ ترا چہ نورا چہ کشیت و ظلمات بارت، ترا چہ اسلام و روشنائی چہ کشیت و تہاری بارت۔ اولئک اصحاب النار ہم فیہا خالدون۔ اے ہمے مردماں کہ جہنمیاں، ہمیشہ جہنم با، ہما جو تہاریاں کپتگاں، ہما جو ظلمات کپتگاں، اے تہاری مردماں، اے ہمیشہ جہنمیاں۔ لہذا تہاری مردمانی گوما مکپ پاد میایت۔ تو منی عزیزاں، ای اسلام خلاف جو بل بنیتا، خدائے قسم ای ظلماتی، خدائے قسم ای تہاری، ای ناجائزی، ایشی ہمینچو مذمت بکنے کم میں، ہمینچو ایشی خلاف بکنے کم میں۔ رب کعبہ قسم ای اسلام خلاف سازشی، اسلام جمہوری پاکستان توکا ای وڑی قانون پاس بوگ سجہیں مسلمانانی توہین انت، پورے مسلمانانی ذلیل کنگ انت۔ یک نیمگے تو معیشت مارا تباہ کتا، مروچی یک مردمے قسمیں 50,000، 60,000 بکمانی آ وتی خرچہ پورا کت نہ کن، جبکہ مردم 20، 25,000 کمائنت نہ کنگا آیاں۔ تنخواہ مردمانا نیست، مردم ذلیل انت، مردمانی چی حال بنائینتا، معیشت ترا انچو تباہ کتا، ترا انچو ذلیل کتا۔ آخر ایشانی مقصد چی انت کہ ترا لوٹی ما انچو ذلیل کی معیشت کا کہ باندروش ترا یک ظلماتی آفر بداں، کفر ترا آفر بداں تاکہ تو بروئے پہ زر واسطہ۔ یقین کن وڑ ہمیں وڑیں، ورنہ کجام حکومت وتی عوام ای وڑ ذلیل کن؟ روچ پہ روچ مہنگائی، تنخواہ ما وڑا مہنگائی آسمان سر انت۔ عوام آری وڑ تو چے لوٹے کہ عوام چی بکن؟ یعنی تو لوٹے دزی بکن صاف ظاہری، تو لوٹے کہ ای بربادیں کار بکن، تو لوٹے کہ ای ڈاکہ زنی بکن۔ ظاہری وقتی کہ لاپ کہ گری دنتان سنگ و دری، تو وقتی کہ مخلوقانا ای وڑ ذلیل کتا، یکی معاشی لحاظا ذلیل کتا، یعنی جسمانی لحاظا، دومی روحانی لحاظا بھی ذلیل کنے ہو۔ روحانیت بھی تباہ کنے ہو۔ کجام مردم وش بی وڑی بل کہ تو بنائینتا کہ تو گوشے کہ مطلب 18 سال تک کس مسلمان بوت نہ کن؟ اے چونی گپی؟ تو کجا نشتگے، کجا ملکا تو نشتہ گپا ہے؟ تو یک اسلامی ملک یا گپا ہے کہ ادا 90% مردم اسلام دوست داروکاں۔ بلکہ گیشتر اینچو مردمانی توکا تو اسلام خلاف سازش بنائینے۔ اللہ کرا دعا کنے مسلماناں نوشو دستیا رسی۔ اول اللہ شان ہدایت بدا۔ ہدایت ہفت رندہ دعا کنگو اللہ شان ہدایت بدا۔ اگر اشانی قسمت ہدایت نیست تو یہ وڑے قانون بل پیش کنا۔ اللہ اشانا ذلیل بکن، ٹکر ٹکر و در پہ در و خاک پہ سر بکن، گوشت آمین۔ واللہ یقین کا کہ تی اسلام مخالفیں آئی واسطہ بددعا بکن، اول ہدایت۔ اگر ہدایت نصیب نہیں، اللہ اشانا ذلیل بکنات و در پہ در و خاک پہ سر ببات۔ و چمیدا جی انشاءاللہ موتی بیان ابھی اختتام کئی۔ دعا بکنیت کہ اللہ پاک میں مدارساں آباد کامیاب بفرمائنات۔ بھائی عبید اللہ جان، بھائی عبداللطیف جان، اللہ کامیاب بفرمائنات۔ مجاہد عصا، ابو عباس، جہانزیب بھائی، حاجی یوسف، جلال فقیر، اللہ اشاں کامیاب آباد بفرمائنات۔ میں مخیر حضراتانی واسطہ دعا خیر کنے، اللہ آنا دن دوگنی رات چگنی ترقی نصیب بفرمائنات۔ اللہ آنی ہر مشکل و پریشانیاں دور بفرمائنات۔ اللہ آنا دنیا و آخرت کامیاب۔